وحامق لجري ديكا ديكا حوري دبان هايس دنباي ليضا هاي صبح ساكي تيبا إهرتاغن سوماليي بل نينكان محولو أوينو يا دهلا ويديك بحاكا مقن قبل بحيكا وضطا فارحو كل إنسانة ودتين كل إنسانة تين ساسا قبلها مرك هرن وضيع ذان مرك ضمن وقد بدها بترى ذا الباب ذا وقتها جنتين كهروي ذا وكو هاي ستا ما فهمتي بل ناك بابا أروسته ناك تاد ما هي ست ما حاجة بدها جرجة ذكايا لا ما حاف الم هذا الم هو وكان كه هاي ستا حد يسبت ذا بعد ولد كو أقراطي ما هي ست ما حاك ربتان قبلها نيجرجة هداس الم ربتيد أديرو الماء عنو جاجو أكسجين كنفط الدين يصير كتير قبل أكسجين كوك حرسنكا واي أبوليسك وجو وعدي سيكل جو هاي سنة والله برينا وانا لو فرا مربع هدا الماء جاجال وديبتي والله فرا يا ناكت هذا كلا لج تبغوا ما هاي سوى شيء كذا أنا قبل أنا هاللي هو قبل دي ممتاز أهي نفهم إيسا هي دي إنا تكتيمة بوجين إنا جوتان مودي يقولك ممتازي ولا على ممتاز وقفتان هاللي سديد عرور الشيء وكم إذا بعي ممتاز أيضا أيان أيضا منك أقول يا شيء ما فهمتين والبان قبل كرابنا يا أيضا منك أقول يا شيء أيضا منك إنه سأقول أقولاتي أيضا هو حي أقولاتي إن منك كيت كذا طب سؤال بان ودي عقول هذا بقول كذا مودي ماله بقول كي يقول عن لهذا هي هذا ما هذا ما هي ستطلع تقول كيران وما تدي من المها قلون تكقلتي نم بعد كورن هي هذا ما هي سان مركب حتى ما هي سان المهم كدين كيت سمي سان كريم لا عليك عروتي إن صحيات له وغنى ولا تلعك تودي يا أخي نلاش إلمه أقول هذا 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 أذو هو يكيد لهين وهو يو من وحك الشنكر تعالن هين كان نالو وحي إلهي كسو جليو كان نالو عداني مذوب كحراء كصدق يسوع إلمه هاجنا كدرج سير ربان ويا لكن إلمه هاجي من أنت كل ذي هادو تين أفكا عيرك أنت هاجي يا نبى حولي سير يا نقبل كسو جرسلي يا نوحان ميدني مع وقناي إجلاط تك قرص باي وك السين إلهي محمد سميع كدرتين بيل بندع يا قاتش يا خبطي سعدا سال كل حذي نيرو إن ديرك إروار بل يشرشر حبط بباي سي عوذ بكلمات الله يسو بودين أنا يا وحن وحول ما نقول بالدقيس نكرم أهان قبل أسمع نقول بوين اللي شوكته خبر يرعي البنك أو لا هاي هذا الكاغانا كدريمي يا خبر ير نبرك إنا كجبنت هاي نوان دريمي والله مكاسو وقشان دريمي بالله يتالله وحك لنا ما أهان خبر ير نفت هذا كما كلسوني ريالتيتك وإنت كلسوني نفت هذا كما قبتد خبر ير آمن خبر ير نفت هذا كلسوني كما قبتد دا نفت هذا كلسونان لهي خبر يري نمبحوا ما تجيبتين ilmaha hooyada iska leh ma faantay hadii wax lagu faa wax lagu isticmaalaayo la use gareynayo in caruurta la galiya wixii caruurta ku soo haara ka soo haara hooyo adigu meel dhigo salaamu allah alaykum ku soo dhawaada channel keen aamin anasis family wa mar kale iyo muqaal cusub fadlan haday tahay markuu horeysay aan soo booqanaysid channel ku waa channel kaaga si xushmad leh waxaan kaaga codsanayaa in aad subscribe tan u saartid hadaa kamid tahay saaxiibteen horena la joogtayne adi aadan kaaga mahadcelina like farabadan noo saar muqaalkan soo meel fog u gaaro oo asxaab sidiin oo kala waadi aad u qurux badan noogu soo biiraan muqaalkan hordhiciisa wasaa ku soo muqasheen ama saa ku soo aragteenba يا dulmiga ma fiicno in la kala gardarnaadane wax laga fiican yahay waaye nin kaan sababtu uu ooyaa meesha taalo marka in lagu jeesjeeso ama isla bahdilo waa laga fiican yahay bal muqaalka nala dhameesta muqaalka nala dhameesta idinka yaabi doone niman yaabina waa yaabay dhahay wallahi lacagta ilmaha hooyada iska leh ma faantay hadii wax lagu faa wax lagu isticmaalaayo la use gareynayo in caruurta la galiya wixii caruurta ku soo haara ka soo haara hooyo adigu meel dhigo bari kama la caruurtaadu waxa ka qabato u kaydisay oo wax ugu sameysay adaa iska leh caruurtaada iska leh laakiin kama kan islaamad farqa ugu rido oo lacagtii caruurtaada asagu uu ku ururiyo oo intu wax ku sameeyo oo maxaan raaxay intu Soomaaliya tago guriga ku iibsado oo gurigina gabar yar oo dhaxay u keensado caruurtaada shada halka ay kula yeelanay caruurta lacagtii caruurtaadi laga afqabtay Soomaali guriga looga sameeyay ayaa hadhowna lagu la dhaxlaaya maxaa faa'iide aniga lacagtu haysto asaga iska leh hijaabkii isugu jira caruurtaada sheekadu ma leh mariga maalinna waa lagu leeyahay waxaaga adu hayso af lacagta afka caruurtaada wixii ka soo haaro adigu hayso adu meel dhigo adigu u tali kan lagu qabaayo oo maxaa dhahay lagu la maal lagu maamulaayo ha noqoto ninka xoogiisa jeebkiisa wixii ka soo baxa lagu maamulo simple stuff inta hadda baan dib lacagta aad ayaa raabis kaliya ku qabsanaayba walaa sheekali aniga hal midan ba qaba hayaa be ma taqaana waxa hayaa be qof uma tiis kala cararay oo min u la cararay lacagta
لا والله عررانة واو هوشو ذي هدي جانس كلها رانة والله إن سكوت بريني ما يا ولال هرتا ماشان هرتا إنه كهلا أما العقدة أسوهم غريب مركب كواذي بقالة كوتا exactly وبقالة total أنا كيسان بكوستا بيل كبيع كم بيع شنتي شيلنا ده بتاعي أنا أنا وقواي وقواي مكوي هاي وقوم معمول على تيس جاب كيس كسب حيس أنا قطه ما تعرف نفتر كذا أنا كويس تعب تنقر مصاح سوسن عرض حتى كسارة يلا فيس أنا كسارة بس أنا كسارة أنا تير لسرعين أيوة تير لسرعين يا نعرة إيجا هاي صار شين يا كسارة خبر يا رب الأم خير أور كله هو يا هو هكذا هو يدنته هو يدح هذا السحرة نحن حيره يعني أنت يرش ما أنت ير متشوك أنت ير مسكين ده شيء يا هبرير متشوك تمتشوك تهبر المعنى متشوك تهبر متشوك تهبر قاعد المي صورنا نساي كده أنا مشغول إننا هم مشغول إننا هبرير حناني كده إذا مشغول واحد كده مشغول كان سقط ولا مات حناني كجرتة مالها عروت كجرتة هبرير كده بينو إيمان يستهله ها هدو بينو إيمان يستهله أنا أورنو إلها هذا وانك هلا هنا إذا أنا قاعد كشخص راح يسنين هدرتها فيري ماذا إذي هاي بقولكي شباك حماتي شنقف سو انت قولي ستبا كبدن انت هرمرك غادي با كبدن انت ددكيد عاونسا كبدن انت نختارد ور نقتي با كبدن marka dhinaca positive ka dadka uga sheekeyo xumaantaan dhigeena kabadkan iska dhaafno absolutely atumay waajid laakiin in waxyaalaha jira la iftiimiyo wanaagsan tahay sida umada ugu taxdirto umada ugu digto inshaallah idana waajid wanaagsan tahay waana maqoon karnaa umad runtii hadda ninka rag waaba la xayeesinaya hadii la arko iyagu halkan mid wata shaar aanu lahayn baaba loo galiyo mar uga soco waa sida gabadhaasi qadara qadara iyo mawjo waaba ku federaaliye ay qadara aniga adiga iska soo qaadayna ka wadi abaaya maanta wiilka aniga iga tagay ina wadarisa oo adiga ku imaaday oo maafar carruur hayso ama shan carruur hayso anigana carruur igu soo dayacay ما كوادي دونا إلا بري لعل حتى هتا عالف إسكوية لتان إسكور ستان قولي غاقا سي مسيجري دونا بيكولتا دليل ما هاي ستا نفع أنا نعني دادكو دابيني عادو كما فكران دي بريو حتا عاية دادكو كما فكران موتا باي مكا عادو قرسني سيد عادي قرسني سعا ولا يسود دونا اسمه بهاي بريو علي فريا موتا نين مسكينة هاي وحما يسد كما فكران بريو حتا عاية وحيك فكران وحيك فكران كليا مانتا وحد شيرا اوكي وما سنتي وما سنتي شاشه دغرا برن شاشه غري شاشه دغرا اوكي وحاسين ان هالمر بيوتي بيوتي هل لو ان شاء الله وا ميجا ديز بيوتي هي هل لو اوكي هل لو هي ارغب اير هاي وير قفايد وقت ان والله انا ديك جواب لبدن هاد قبلود ان قدر ايو كوندون كل يعني تاس وحامسن هي از ان and
نن المي زرت قف قارون ولا بده قف علف جورك يو فريتانك ولا بده علف مكتع علف كين مركو صار لما ذاك اللي تجي سين وواحد قرن إلهي سبحانه وتعالى وحو قرن أنا واحد وقوم بدل كن بالعذن أن لكن واحد كلو جرتو نن المي دعانك يسي ما جيسي وتو إنتو كتجي ضيع أي I don't think أنا إلما أنن كلو دلعي إنه تكر جرينا أو تعال وكوي ودل وو سين وينو كوي سينا أنت سكدي لا. أوكي وما صدتهاي أديت absolutely ما شيء عندك تي ووو وسيدي جرتوا واي وسيدي ودتك أي مسيه أوكي وما صدتهاي هل مرة وحاسين إن أمريكا سونيا سونيا هي كسر سونيا. أتمنى ذي وده السلام يا دمانتي ملاعيان. هرت وحنان وامن سنة هاي نين كان إيوه كبرتن مرك إشكور سنة مهمة تيسكو كورسدين ما كرنايان. That's the problem. I had to kill it again. I had to go for first and I had to go. My interview with the discourse then had him at the Garnayan or Marco Ilmoko saw Birol Gaffiker, Mihina Sidon Hormarina, Nolishin Sens Hormarina, on Halada to go hostly school again. Rare can wait up my way of my cram. Mean no one in cafe the any after the king with the days and I ordered. Lavapoko don't hide. Well, I allow the madam or behind Chogno in a wakabar and him. وحضر كيساساك هوي ذي أباها عدانكا إياغو مسخوصان دو إياغو دو ديو ودا شاقات تغيان إياغو فراقان هاين دارتا فراقة توما كانيسان إياغو لبا ديو شاقات تغيان حدا نو حلقي أبا لبا دا ساعدا مسدح ساعدو دا أبو جوغان بخو يدو إلما يروين يارا فور إكسامبل بيحيستان إلما هاير لايبرير با لقينيا وحلقينيا باق تايم بالا سوسينيا والا صح بالا صوبريا ويرغال قسو عنيا مركز شاقات تغيان أنا جو حلاقي يا بشن عرورة أنا بأفر عرورة إني تيفين وطاونين والله جاي يا بالحشر شن شرت دو بتشرني كليهن ما أم لين سائل ما هاي روين يرك شراء يلمهن تدو بتشرك هاي تيفيك طاونيا إني بريسيم وي وذاقاد كران نو الما وين يربى الغصب روح والبا كان إني لا تدو بتشر مصل كي بات أتكاري أكتفى تما قبسن كرو وحب ما قبسن كرو هدو في الطريمي المشي مو نقول يمرك تينج نقضه wuxuu dareemay imaan cadaan kinu ka hormarsan yahay isagu wuxuu dareemay inuu ceebaysan yahay waxana waalidkaagu aan waalidka abii hooyadiis eegayaan ilmaha yar oo lagu cadaab kaliya walaahi ubaydkeena wax barno inagu isku fiirsashaan iska deyno ilmaheena dareemihiisa aan barno sida loo xakameeyo dareemahaaga wuxuu jecel yahay wareeso maxaa jeceshahay aabba maxaa jeceshahay maxaa jeceshahay sportka jecel waan ku garab gashaa wuxuu jecel ilmaheena muhiimad weyn ilmaheena ma aha inaga dhinaynaagta ma aha maanta ilmo dhalno ilmaheena muhiima mustaqbalka ilmaha weyn ka warwarna iyagu labay dhalayaan labada sadarkasa soo gudaan oo afar dhan baan dhaleena afarti hal mid kama dhigano ilmo xuso saar ilaahay baa walaal ino toosiya alxamdulillaah ilaahay baa diinteena ugu haga ilaahay baa ilmo mustaqbalka ka dhiga laakiin waalidiinta waxaan ka codsanayaa please ilmaheena saaka 6 ilaa up to markii iskuulka laga soo kaxay hadana gurigu la fariisinay telefoon loo daarayo المهنة نهاسيعنا والد كو المهنة نهاسيعنا تايم المهنة إنه كلنا دريمه يسس الله حكمايو مركو حنكورو حجعلي هاي دين تيسا واللي بشان تسنى وجه رأي الموقرة عدول ليش تضبط جاره المعصو حرمي خلاص برين تيسو حكر تاشن تسنى وجه رأي شان تسنى المهنة نقف عيدا وسلام عليكم أديت وما سنت شاشد سميستو لكن مهمة وحيتها ولا جود هاللي المها إن الله إلال شو قالوا نجا قاعدين، وهاي المهو هو بيرتي عاد وجورستي مستقبل كهذا عربتي وهاي منيسي، أنت أصلاً أو نولد على هيد مارت جور في عن جور محي أهدا دا إلى دلها كسي وبير قروح بدن بير تعدول بمحيسته، أنتوا إلى هاي وقدر مو يعني، مركا والله وأيان درق كبردان رنتي وأيدي سنتهاي بحكو أيدي سنتهاي ويركي بس سوشيال ميديا كانت. وأيان درو واي وواحد نوزو زائدي وواحد سوشيال ميديا ماركتي فريدوم إيو محي محي إيو أود أن جيرين أو ماركتي إسكاد ضعفاء مسكين إسكا هوان فهمين كان قد ذاتك سير بيالن ترين برايفت بيالن ترين هل كاسا لغا قيلنا يا absolutely ها برايفت مجرو برايفت مرهرو والوالا توري وحو والبومان تشارعي نمبا قبر بورس دي هبين دويت قول كداهر على سوى سارين وعلى سوى كحي وحكتري تيك على سوى كحي نسا وحكتري ناقتهم فور محيه تمشى أنا كعدي وسوى كحي سوى ناقتها ما خلا مر هرام ولا يد بالله تيك على عفري ذا مركزها تيك على وحي سير هدنا
ان مهركي هايسي نايا هدول نكوي فري هديك الاوي قواوي شعليها هل كيف مهركيك هزر منها سوال ما اورنكر هذا ماشاس عب بخد عدي عب رايفك يوحي وقدم بي مهركيك هزر منها سوال ما نيكر هذا إلها نكو دارشي تينا وي كفرتي قبل مهركي هذي لما سينين نينكي بي دبالة تشيليسا يساقو حلايا تيكالو هادنا تكس مسلو ديريا مركو كتاكو قريكا كبحو مو تيكال الله اللي تيكال مركو سوان اغذوليا مهرب ووافر ما social media وانا عيبي وكو عيبي سنة هاي قبلها ولا لها يا دمرك وحان ليه لها إلهي هاي إذن ستري عيبتي ناس ترتا إلهي